يا بونا مرمي بوي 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 كرانا بليس مسجيني أتيجرتي كاردين صلاة ورثنا تقول باقي مرتي مسجيدا كمان كوبا أشي دي بي جمنا دي بي تقدم هرقاجي جرتي مالي إنجرتو مشاور رجيم ما تكو نلا أنا ملا أنا كسيت مان جيت موسى ديمو جير مكو متنا حرم مكة خنا قدين كبو خقبين ينكم نه غندا فغو غندا رخيشاغن خاني موزا آسن قبا دينيس نكبا قبين يكبا هلكن توكو دولار كما فور خفليبل وانا الدو غرانا بلي سرا خنا داب ميجي داب جي غروا تليفون اسو جرا نما شيخ انوار فكر تو كورر كي داب جي جي لالو ددو نمني غرين نلا ابو بلي شيخاتي جا شيخ كم جي شيخ انوار جا وبلين ربي سبحانه وتعالى قال لنا اجو الحمد لله ربي نجا ولتنو ديبسه ربي قال لنا اجو ربي فيادان نجيان نوخنا ولتنو ديبسه ربي قال لنا اجو يوكم فقاتي تورباتي لما فا ولنقره ادو ادى تره جدوتيس سومني دفه الحمد لله ورغرتي باتي رمضانا نجيان سومني نجيان عبادة ساغودي نجيان إبليس انجفتي نجيان سومنا اللي فتي جهاني سومني أما اللي غرتي وان دوران سومنا خيزة تجيرو سنو مغورو جيرو الحمد لله جاء ولكن سؤال لمسلا مين أمني غرتي أدو نم تكون همتين أدو نم تكون راندبتين سومنا صدومن غوتو سومنا جيرا يو جنة متا خير راخاسي أكمله ألفات شيخ أني أدو نم تكو غرتي نمتين صدومن فتئ خنانجو قليل بكما وقليل من عبادي الشكوري غرتي ربي سبحانه وتعالى جوسن دوبا هاتو ربي سبحانه وتعالى نما يغرتي سومنا باتي غوتو قرآن قرأون دبرسي ذكري دان دبرسي أما تغرتي ربي سا خدچون دبرسي نما يغ ربي سبحانه وتعالى وان نغرتي ربي ساتي متين مغداف أكباتين رمضانا سن سلاباتين شفتي كستاتي نموني هو ولكن الحمد لله ورغرتي بردين قدان سومنين خبرنا سومني بردين قدادي سومنتني برنا سومنتنا الحمد لله جاء خبرين قدا سومني خبرنا سومنين الدوجة مالي فويتن مالي فيوجتن جرى لما قرتي خدمنا رسوله صلوات ربي السلام عليه وبلين إسلام علم إسلام ون شهادة قبتني إسلام وني زمن إرقما ربي صلوات ربي السلام عليه تكو جهادك أبصورتي دوئے تكو مو عمد تكو بوداني دوئے تكو أبصورتي شهيدي تاي جهاد الرت دوئے چو تكو مو عمد تكو بوداني تي دوئے دوغا أنا اللي نكسبت يدو سيادة قا عبادة وجي قرتي جيزي بيتا واجوفا سوكيدا سفر بافتيتو نغي انتيس اوو ورا خينيا خنرا جيزي سوكيدا فر بافتيتو نغي ان روخته مشيغي سينته سيغالي تيس
مالف أوي قومي تنياتهم كذا كذا هما قومين تنياتون دوبا تكو شهيدته मैं तो भी करते हैं जायबा सीमा पर हदीस आद्दा थी वे तको शहीदते दुए खाना मत तो को बोदाने बोदर रान दुए गले खाना दूबा करते साहब तो को मना मार के मना मांग करते फूरनी जन्नत बिरा गई सनी खुनो खगरते शहीदते सन उला जन्नत रता खामो बोदर रामत तो कोताए द्वेसन जन्नत सेन हाय आबलु दुरा द्वे इन्नी खुन शहीदु मारत द्वे तिगरते ज्यादा द्वे अकमिति जन्नत सेनिनी गनाडा जानी गरते उलारता आजे खुन का बोद द्वे मो खुनो जन्नत सेने जिर خنان دوبا منام نخون عجائب سے گنما گزین دمکو رسول اللہ کے جے صلوات رب السلام علیہ یا رسول اللہ جدگا فخان کرتے اسلام ایسن خان کا شہیدے تیسن سگلے کا شہیدوں مارد دو ایسن کرتے خونو منام کنا ترکیدی نولا رتا خبودر دو ایسن کنو کرتے جنتا خیس جرا مال دبین کناتونی ایجے گافت برجین رسول صلوات رب السلام علیہ خبودر دو ایسن برجین أليس قد سام باتي قوتو سومنه جين واجبا إسابودا باتي قوتو سومنه برجين إسابودا ركاكم جا صلاة برجين ركاكم جا صلاة خيشنن كالكوليت قد سيقاله سبيل لما مخريمني سدي شاني زوري في أسري في إشاين أفوري خدا لما خدا تربة غرتي صدو من داي أمتان داي تقال ركاكم جا في ويدف كم جا في دبتو كوفوادف ركاكم جا صلاة برجين إذن دوبا وري برد انقدادوه قطن سلا جراتني فدن سلا غرتي خاني ركالا مسلاتني فدن اتمو ربي نمري سيدي ريسيتي برنا غرتي سومنا خنو صدومن سومنتي ركاكم جاني سومن صلاته يوم ري ركاكم جانسن غاف صلاة ديسين اما ورا غرتي ونمر دبچو فدواني الثبات على الدين دين كن ايغا غرتي سومني خمبه ديرو بكما غرتي غافا سومنا سنجرمو صلاة شنن غرتي صلاتون حرام الرافقاتون بكما غافا سومنا سنجرمو تقو غرتي بلد تقو غرتي راوتي وطالي جر الاستقامة وان جاما ميلا لمئة سابت چخنا لالتي إسابودا أمت تكوتاي باتي سومني باتي تك سومني ركاكم جافوا صلاة ركاكم جافوا صلاة برجين باتي سومني برجين إسابودا أمت تكوتاي يا ورا غرتي برد انغدا غرتي هنجر أتمو برد انغدا ديس صلاة سومنتي برن اللي صلاة سومنتي هني الله الحمد لله جاي سومنا دفولي غرتي ربي أبيخ نورا ما أسجر خنا خيسا ليلة القدر رتي هلك ليلة القدر أين يرم مرتاوي والله أعلم سوما دفو غرتي سوما ندبوم بلا غرتي نجفتي إمبين وان ربي نقول وان نمودة تنبين تاما سوما دفو ديسي وان غرتي سكندي واتو قبودا أما سو جرمالي أكتانو رب غرتي دبين تنيار كربي جرت ماشيني خي نيار كربي جرت يو فرني دامسا يو فرني تفوفا ماشيني سرد داملانا تروين كنتي خلاص قامني خي چما جيك يوف چما غرتي داخو جردو كزي إفان دامي جيك جتنو چل جتي بانا كره دو تما غرتي ما وني خنا چينغا خنا وني دو يتو كزي لتري خان كاتو يچو
elektrikni gizee dhaameo ga itti duuka soddatti ruuyi si keessa baanaan akkasuma gicha harki kee kuna akkamattaf suuta gartee onni wajjii akkasumatti fi shukumaadha sigalema idan duuba yaa jara keenya al-istiqaamatu hiya luzumu ta'atu Allah wa rasulihi istiqaama waan jaama gassabachu ragga'u diin kana ragga'u لا تديروا أكما قرتي قمنا سومنا خيزة سومنة سلانة صدقاء خننة الرب خينيان نجيا أبو سومنا قب سومن نبيخي قرتي مدرسة جايبات مدرسة التقوى مدرسة صدارة بينما برسي سومني فيفو مدرسة ابدن ديس مدرسة قرتي صدارة بيسي برسيسو مدرسة أخلاق خي خستولج الرب خيخان أدبت تقول أو سومنان كمالي سلا واني سيدي بسوان وابيخ كان زارا كر ريور كي سومنان أفاني كمالي أرى سلا واني سيدي بس ميديس مالين كورا سلاو مالين كورا سومنان كمالي سلا خكز زو إنما ديرا وبيخ سيقاله خان مو لا يفرق بين يوم صومه ويوم فطره غويا سومنا أفاني كبو في غويا غرتي فور غرتي خفوراني غويا فوراتي في غويا سومنا مالي جيرو في ويا سومنا أفاني كابو ودنباسو رغدان سوما قلق سمسائل سا إذن دوبا قرتي الاستقامة وان جامع رقو دير ربي خنرتي ربي سبحانه وتعالى نمني النفلو نما قرتي إبادار رتي سومنا خيساس جبا سومنا نجزي بيس جبا تنف وان جو ربي سبحانه وتعالى إن الذين قالوا ربنا الله ثم استقاموا لا إن الذين إسانوا قالوا ورجع ربنا الله ربين كينيا الله توكو إيجاسيو ثم استقاموا إيجاسي قرقان استقاموا لا استقاموا على التوحيد توحيد الرتي قرتي جباتني رترا استقاموا على الصلاة صلاة قرتي قد اللكسن سومنا خيسا سوما صلاة سومن نجزي بيزني صلاة سومنا خيسا صدقاني خنتا سومن نجزي بيز صدقانو ما خنتا سومنا خيسا رامتا قبا سومن نجزي بيز رامتا قب إني سومنا خيسا غاري دا سومن نجزي بيز غاري الرغدان كينيا سومنا خيسا ني سلانا سومن نجزي بيز سلان ننجرو بره يو رقم ني سلان يو خان تديف يو زوري نو دبرتس وہ تو ایکسپائر نہیں تھاتے جا وهذا هو خسارة هم تو غرتي أركانو قبضو يجو خسارة هم تو أركانو قبضو تناف إن الذين إسانوان قالوا ورجي ربنا الله ربين كينيا الله توقج ثم استقاموا غرتي إيغسي رقعا دين كالرتي واعبد ربك حتى يأتيك اليقين جي ربي سبحانه وتعالى رسولا واعبد ربك ربي خيقبري حتى يأتيك اليقين الموت دوتي أنقصد لفتوه كان يتي ربي خيقبرون ديسين صلاة ديسين أنقصد دوتي روي سخي سابادوتي تناف دبين صلاة جبين يرى سيقلي خدابتي صلاة دن ديني تايا صلاة خطايا صلاة دن ديني چيسي صلاة سيقلي خواتك كغرتي هركا فواتك تصون الدنيا خيخي صلاة انجلو صلاة ديسون چچبتيو جراتلي سرما غباي سيغلي تيموما غورتي سيغرتي ادوا سيغوراني ادوا غورچو لندن دنيا تيموما غورتي سيغلي صلاة تباخيا انجلو ديسون يو اقلي سر ديم تفيو دوته كو خلاص بقى تناف ثم استقاموا أي استقاموا لا الاستقامة إيجا قافي أيه لالله شراسي خلنا نور كنا تناف ثم استقاموا جي ربي سبحانه وتعالى هو الاستقامة إيجا سيرجعن تتنزل عليهم الملائكة ملائكان قبوتي بو ملائكان سر قبوتي سمير قبوتي سبرت قائلا جتشا ألا تخافوا بون صداتنا ولا تهزنوا يا دوينا وركنا خنا كنيتي ورقا
warra gartee duniyaa irratti takkaa salaata isaan dhiisin warra duniyaa irratti yoo qabeenya qabaatan takkaa sadaqaa kannachuun dhiisin warra gartee akhlaaqa bareedaan hawaasa isaaniitii hojii jiraatu haala bareedaan jiraatu haraam irraa fagaatee gurbaa gartee dardaraa ka gartee zinaa irraa fagaatee intala dubraata zinaa irraa fagaatee naamusaan teessu gurbaa dardaraa ka naamusaan taa'u jaarsa adabaan taa'u sigalee iga boleeso maaliif akkanatti istiqaamaa tana dhabne nuti maaliif akkana gartee gaafa gartee soomanaa gartee naamusaan gartee waa cufa goona soomanni gizee bee maaliif akkana taana soomanni gizee bee darsaa dabbuuqa keenya maaliif deebina laaqamiinsa keenyatti maa deebina hada wa su'aal gaafii ajaa'ibaa ta deebisuu dadhabne irraa takka sigalee wallahi ga eessabbadde gaafii cinaa takka Itoophiyaa ture cinaa takka gartee haramaan ture akkasi abba sanumaan nu dhabamsise san gubbaan gartee soomana baatiinis walaqadii tana firaa dhiifneeti akkasitti achi turre aya tanaaf tatanazzalu alayhim almalaa'ikatu malaa'ikaan gartee gabbuutee allaa takhaafu yettiin in sodaatina if duran sodaatina ولا تهزنوا إيادوينا أبشر إيادوينا استريسين إرارين أبدا إيادوينا وأبشروا بالجنة التي كنتم توعدون أولا المي بشارة لا المي كتغم جيسا يوم ريسن غافة أتجابات موتمان تكبر جزي أتغرتي جابات سيقال نقر يتورا سياسة أسي ولا رفساني دارا والقراني أنقولي خنن تبتات سيقال ولا رفساني برمال جاني موتمان تكاتي جلر راغرتي أجاجة ساقوته غمنا ديم هيه غمس ديم هيه فلدورا ديم هيه ودودوبا ديبي هيه نمكنا غرتي قد فتخنا غرتي استقامة قبخا أمري موتمارت غرقئي غرتي وموتمان جتوغر نمكنا غرتي بك جبدو خيايچو نمنو خنا ما يجي يغدو تاماني لا جيتي بك جبدو خياتا بك جبدو خياتا ملالو بليسو نما غرتي اتي المخي خاجج خيغود انتلتي تاجج خيغود اي سجر سموتي خيسا لا لدو بك غاري جرا بك بك جايبا جرا بك جايبا جرا وانا دات وانا جايبات تناف ربي سبحانه وتعالى يقول الله عز وجل إن الذين قالوا ربنا الله ثم استقاموا جماس آية برارت إن الذين قالوا ورجي ربنا الله رب كينيا الله توكج ثم استقاموا إيقاسيو استقاموا على التوحيد استقاموا على قرتي على الصلاة توحيد الرت قرتي رقاني صلاة رقاني حرام الرافقات قرتي قرقاني سبتني يجبر فلا خوف عليهم ولا هم يحزنون جي ربين إيه فلا خوف عليهم سودان تكرن جرتو ولا هم يحزنون نلي يادون مي وانتا كسيمة مي نمني قرتي سوالا والقافنو نمني صلاة شنانيس قرتي مسجد الصلاة ديرتي دبرتي من الصلاة ديرتي يوسي مسجدان دقيتي سندوركن ديرتي مسجد الصلاة دلقا ساكتي دلقو قرتي زان كينيا صلاة ذكري قدا قرآن سا قرآ حرام الرافقاتي ميغا مچون امني خون قبو غافدوتي سيقولي إلينا استقامة صلاة سان ديسو استقامة رجل حرام الرافقاتي استقامة رجل لا وان حرامينياتو استقامة ونخون ربين حرام جين الرافقات ونخون ربين أورك جين هيا يا ربي غي ونخون حلالي دلق جين هيا دلق
gammachuu namni kun stress ni qaba fasaaluhu min kanu yantiqun me gaafadha stress ni qaba stress isa fida stress namni quraana qara wa isa fida stress namni quraana rabbi tadabburan qara wa tafsira yo maana beekh iga zikri namni godhu isaan stress salata namni salatu kam stress dubbo yaanni isa jira isa bira wallahi tuqota kan cingam akka rabbiin isa godhu beekh ya rabbi kana na godhi annaan ni godhaaf تناف فلا خوف عليهم ولا هم يحزنون جت ملائكان ورغرت ربين كين يتوك تشجئ ثم استقاموا يغسي رجعا ثبتا جچو دين كان رت بردين قداتني سومنن برناس نو سومنن بردين قداتني صلاتا برناس صلاتا تكون ديف بردين قدات سما تغوتو صلات برناس سما تغوتو صلاتو فغرتي مرتي سيجرا صلاة ساكا أدانين كن سبي ساكا غرتي جزيدان كي صلاة غلغلا جزيد رفيچو قاترا ديسي لالا دو أركساتين قاترا بوليتي شيخ يو غنم ونفاخان صلاة نو سبي جا مالتو قاترا سبولچي أخي بالله ما رفني ويا دلغچا اولتي رف سيگله رف تكو أمرين تبياربا تكا غرتي بياربا هلكن كيسا غرتي وني تولتوف غيانو هو سيره غيانو هو بياربا بيتي عربا هلكن كيسا تولتي هلك سوبيلك سيتاته فالا سيغله اسينا تغيا او ممله غيا سوما تولتي هلكن سوما تولتي نمني فماف غرتي قاترا بولو غرتي مرتيفته مله خرب بياربا خنتيس odumati gamana yattu shayi salanna odumati gamana yattu drugarte kuno zan sadde za torba za sagal la ilaha illallah odumati kharati emtu akasigoti biti araba iga akasini mo biyo wate qorafna numa gufta warri asigarte sa khamisa sarabiya subi salanna jawto kaza warre biya araba to iga تنافو الاستقامة نمني قرتي دير ربي الرقية صلاة ساجة بيفتي انتلتي صلاة سيجة بيفتي قربان صلاة ساجة بيفتي يا بوليسو شفتي خينيا قرتي افان قبري جر يقول قبري تجديمو جر بكرا خاطر بك تديم تدي اچا ديمو جر بك تديم ندي اچا ديمو جر اكستو بيخ بكتي ديم ندي اچا ديم إذن دوبا والله قمتشوك قرتي أتي نميو قرتي نما بيخا ربي سبحانه وتعالى حجيس أمراس ربي سناقيسو خرد ربي سبحانه وتعالى قنما قيس ربي والله قزياتي كاباسا جل ديتي كابان سوان الداك أبدي أتشجل قزياتي قرتي ديتي وان تكاسي دغه كابانا تكاسي بوا هيراريو سغيس جرات اللي نخوت ونيت خدت تشوفت سيفتات قال اي والله امين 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 بقى ربنا جا ولا مديبس اذا دوبا يا جرخينيا اجي ربي اغونو اجي ربي خنرت حسبنو وان كان رافغادا نونجي روما فغاچو دوما هنگا جيرو تينيات روما فغاچو وربين قداجي ورسولي صلوات ربي السلام عليه قدا نونجي يوغون ربي سبحانه وتعالى صحابة قرتي خمتي مال جين وعصيتم من بعد ما أراكم ما تحبون جيبر وعصيتم من بعد ما أراكم ما تحبون رب تقول تناف أمري قرتي خيساباتا إيغا قرتي ربي سبحانه وتعالى إسن قرسي سوان إسن جالتا سيقاله إيغا أكنا جي ربي سبحانه وتعالى إيغا تناف رب العزة والجلال آية قرتي أجائبة
آية أدى إيجا إذن ربي سبحانه وتعالى مالجي وعصيتم من بعد ما أراكم ما تحبون مي آية خنا قال لا سيقال وعصيتم نجا قرتي أمري ربي جلاباتا عسيان بيخ قرتي ديدي أيج ربي ديدو بيخ قلوا ديدو وعصيتم من بعد ما أراكم ما تحبون أبو إيغا قرتي ربي نسنقرسيسي واني سنجالتا أبو إيغا ربي دنيا سكن كمي جلت إيغا ربي قرتي جارتي رازيا سيغن كمي جلت إيغا ربي سبحانه وتعالى أخلاق بريدا سيغن دنيا سيغن قرتي كفيتت وان أتفيتو إيغا سيغرسيس من بعد ما أراكم وعصيتم من بعد ما أراكم ما تحبون وان جالتا إيغا سنقرسيسي بود إيغا سنكن بود إيغا بوليسو ميدو بيتنا قال للعلمي التعدب مع الله إيغا نما قرتي تناف نما استقامان قمني مال جي رسول صلوات ربي السلام عليه استقامات نرى رقعورا بديد لبو دبورا قرتي صلاة الرترو حال بريدا الرترو حرام الرافقاتي قرتي حلال الرترو ربا الرافقاتشو دبي استقامات أنا قرتي دبتي الرسول صلوات ربي السلام عليه وانجي شيبتني هود وأخوات واجي سورة الهود في أبليين سي آرنا انفجع سنيجي رسول صلوات ربي السلام عليه شيبتني هود وأخواتها سورة الهود في أبليين سي آرنا انفجع سن سبحان الله سبحان الله سورة الهود التي أنزلها الله عز وجل على رسوله صلوات ربي السلام عليه قد سببت له شيبا عظيما سببات تاتا قرته أرنا انفجأ افتيجي رواية أبراني تدي السيات شيبتني هود وأخواتها سورة الهود تمي تقرتي أري سانفجأ افتي آية فاستقم كما أمرت ومن تاب معك جي ربي سبحانه وتعالى فاستقم قرق يا إرقماخية كما أمرت أكانا سي أجاجتي قد أبدو ديرو كي ربين اتنا أجاجي وين دبري ديرو وين دبري ديرو الروا وكم ديرو الركم ودوجو رسول صلوات ربي السلام عليه آرين فجاتين نتيو أرانتنا قرتي حرام الرافقا نبورو تديبين الرئيو صلاة قشنان قرتي قوتو الصلاة نبورو تك أفرقونا صلاة ورا صلاة أفري سيقالي خسلاني سديجر خسلاني شنيني تكاتا وقليل من عبادي الشكور واتكو قبرو تخير رهنجي قرتي قلتنا قلفتو أين الاستقامة؟ أين الاستقامة بعد رمضان؟ ميسو من بودا قرتي ونينو ترقاني قرتي استقامان مي يا جرخي إذن دوبا قرتي دنيان تندمتو والله لما يدي سيد وتركتم ولقد جئتمونا كما خلقناكم أول مرة ولقد جئتمونا جي ربي سبحانه وتعالى لقمت قرتين تلفتن ولقد جئتمونا كما خلقناكم أول مرة أكدران سنوم نقرارة تيسن الراك أولا دنيا قبوتا أولا ندفتن من نمني مالك أو جدالة تجرى نمني دائما ديو جدالة تجرى نمني دهاب أو جدالة تجرى جرى أبلو قرتك كان مالك أبتك قرتك غرا رسا خيسا دوب جي خجو جرا انجو ولقد جئتمونا كما خلقناكم أول مرة سيقول نتي دفتن قرتي أكا دوران قلا قرتي غرا رتي سني باتن اتي نبير اللي قلا دفتن غير حياة البرزخ جاني قرتي غندق بريدا قلا دفتن قلا يجو قلا فوقي تربة قباد هنگا فيته قباد لالت دنيا تيتنا يو خيري تدلقين سيقاله
وانين أني برنا أجايبرا برنا وانا أجايبرا نمني قبينيا قبو في إيمانا في قبينيا قرتي بكتكتي نمني قبو خيمانا قبو خيمانا قبو إيمانا قفا قبو جهلا لقيفة دو جولت نمني خون نما دين اللي قبينيا اللي قبا بليونر دين اللي قبا قبينيا اللي قبا تكمو قبينيا قبو دين قفا قبا مكو متنا حرم مكة خنا خدين قبو قبينيا قبني غندا فغو غندا رخيشاغن خان مو زعاسن غبا دينيس نقبا قبينيا قبا هلكن توكو دولار كوم افور خفليبل دولار كوم لم خفليبل تتصور نيامن تامات هلكن توكو دولار كوم لما شيخ مالي دولار كوم لما بليسو يودا لغتي بك من ربي خنا يودو هلكن توكو دولار كوم لما خفلتي اچي غبارا اوتيلا اجائبا خنا اچي غرتي تغبوت ورما سيغله مسجدني اتي غرتي كاردين صلاه وريسن چغبا غرتي مسجد كبن كوبا اچي ديبي غمنا ديبي تقدم حركاجي غرتي مالي انجرتو ددبي في ادو في ماري واتك لا دو خمالك غرتي خدلغتي ساسن غبارا غرتي اچيرتاي نغيان عبادت ساغور خامد غوتو خندلغني اسيغر كو كولولو جو خنو غندا فغو غرتي چي افورو دربا سيغله غافا غري سيت چوفا سيغله خلافتهن خداراتهن لا دو وهكذا الاخره ابيچي دلغتي اخراس جنة فردوستا اكما غرتي صاحبتيچ غرتي قرباتيكا غرتي رسول غرتي تجاجلو ارغما ربي وان دو غرتي مچان كوني ستجاجلو صاحبتيچ تيكان كون غمدي رسول صلوات ربي السلام عليه نخرد جي وان فيت نخرد جين مچان تيكان خغرتي إسا يا رسول الله دنيا فدا اكنام فدا خجونسه نخرد ينان مرافقتك في الجنة يعني والله خيتهم فداجين أبو تنجب دورا تبرا خرد جين بلا كيف دو بليسو سيغله تبرا خرد يا موجا تبرا خرد جين تبرا نخرد جين والله خي جنة فردوس چوني الفاتا بكدو اكل لافتو تنركمو اما اتي لافتو زاغو با غرتي خريفتو دنديسا هل كان توكو دولاركم افور كم سدي كم لماجر خورنم بوداكم افرفا اچي دورا غرتي خمت اللي اركتا خم لمت تقول واني في فولباني لا اللي بكدو وان نمنو تيمومتي بكدو ساسا غبا فولباني لا اللي اذا دوبا يا ابليسو دلغا في دلغ صلاه في دين كيتي في دلغا دمباسين بالله عليك ديمي دلغا دو نون تاين انتاين اديما دلغا بالله عليكم قومي واحد جربنا دومرت واحد دولال ورين دلغن وري بيچي ودي جو لال گند فغو گلا سينجو گند فغو خدارات يكون خدوكا يكون اذا دوبا نخرد ينا مرافقتك في الجنه جن الله غيتهم فدا او مجاوام برا خردو مجالا چي ديمي تو غرتي صاحب چي ديمي ما تياده دنيا تون دمتو مي اني بكم سنين فدا اما اللي اولو رسولاتهم فدا صلوات ربي السلام عليه يا رسول الله اما اللي ان اولو ما غيتهم فدا امبر بادو جي وان برا دنيا دمتو دا اينو ستيمي جي وان كان برا دي روايات ابراني تي برا دي سياتي اينو ما ستيمي ابو اتي غنا جول لي دبي كناتا اني غا كنمتي غرتي ربي نبي سيجين سيغله إخواني وان جين دوبا رسولي صلوات ربي السلام عليه عيني بكسرة السجود جين سجود الدميسو نيرنا غرغاري هاتيرا دولاركم كودن شن ديدم مكة تشيدايتي اچيتي سيغالي بكا غرتي صلاة ربي بكا يو اتي دولاركم ديدم بافتي كوما جاتم كوما ديبا ميقا غودي دچا سي خفلو غندا غزي غندا غلط دچا غودي سي ديبيسا خالقني دچا غودي سي ديبيسا بو
akkamii maallaqa dila kana achi baasoo jette warri gartee dubartii gartee halkan daansii hojii taphatuuf cheeka kuma miliyoona takka katabu hin jiru. Qaruuraa hanganaa takka gartee sigalee jiinii fi uujii maar jettanii gartee farshoosan kuma 500tti warri dhugu hin jiru. Halkan tokkotti farshoo. Sigalee izan dalagadhu abbaa. Dalagadhu. Dalagi. Wanni teessuuf hin jirtu abbaa kiyya. Tan kasaakas dubbiin hin jirtu. Kaylafaa. Sigalee wanni teessee lulluuqattu hin jiru abbaa kiyya. Luuqata dhiisi. Maal dhiisi sigalee ustee taa'uu dhiisi kara dalagaa teetiin fiigi sigalee dalagaan kabajaa si gooti diin daran tokkoffaa diin kee kabajaa si godhaa dalagaan kabajaa si gooti wahaakadaa arkaan agartee islaamaa irraa sadaffaan maali zakaa bar abbaa kiyya zakaa bar idan kai dalagadhu namna dalagatee gartee sigalee bika rabbiin dhaqaa jawuu dhaqa hajjii taatee umraa taatee amma sigalee akkas mana kireeffattee fuudhuudhaaf taataa jiru lamal dalagattee ajamta ati zalaalam wooma kadhattaa zalaalam namuma kadhattaa ilaa yoom nama kadhattaati ilaa yoom waluma si buusaa oolanati Egaa ilaa mataa kaylafaa dalagadhu dalagaan kabajaa si gooti haadhaa fi abbaan keetuu yoo ati waa qabaatte si jaalatan biduuni shakkin haati yoo dardara 3-4 qabaatte dardari sadiyo afaan kaayate tokko yoo dalagate kaysaan irra xiqqaa kun dalagate haadha gargaaree haadha mana jaaree ka jaayibaa wanni jee dubbiin teenyu fudhatama beekta ta mucaa xiqqaa qabeenya qabuu kana warri gurguddaan dhufanii haadhaan gartee akkana wani maar waan akkanaa wanni kanaa ta'uu qabdi yoo mucaan xiqqaan dhufee lakki ummii wanni kanaan taate ta isaa fudhatti maal jaaree guddaan kun afaan kaayatu deddeemee kolkoloon ani dubbii tiyya nan dhagayanii mucaan irra xiqqaa kana gartee dubbii isaa fudhatanii ni fudhatan dubbii nama waa qabuu ni fudhatamti walaa shakka fi daalit ayyoon tanuma gartee gurbaa xiqqaa gartee dalagatu ka gartee isii gargaaru ka mana jaareef kana dubbii isaa fuuti teenya nun dhageessu nuti mucaa xiqqaa gartee nurraa maarree mucaa xiqqaa fi dubbii abbaa kiyya kana dubbiin kana sigalee kuni kabajaa si godha akkuma diin gartee kabajaa si godhutti kunilleen kabajaa si godha biduuni shakkin qoomiin takka ta diin hin beeyne namni bileenaraa tokkoo fi sheekaa tokko wanni jira bileenaraa san irra kabajan qoomiin umaan beeyne qoomiin diin irraa umaan beeyne nama bileenaraa santu gartee isaan bira kabajaa qaba akkas ta'uu beek tanaafuu abba akkuma dalagaa ta'eeti irratti istiqaamaa irra jabaattee dalagaa ta'e guyya tokko gartee dalagaa irraa nafne sanitti istiqaamaa salaata irraas guyya tokko nafin si himne nuti salaata irraa guyya tokko nafin sigalee malaan haraam gartee nyaachuu dhabu irraa fagaadhu haraam hin tuqin halaal kee nyaadhu akkasitti irra sabadhu kooskii ta'e ganamuu banattu ganamuu banteen gurgurtu soogiddaa fi barbaree fi waajufa ganamuu seentee bar dalaga jettee oofisa seenta sigalee ganamuu subii ta'e salaattee maan baane ree maaliifta ما استقامة أين الاستقامة إن الذين قالوا ربنا الله ثم استقاموا أكما رقاتي سبتي دلقاتي ترى سبتتي صلاة ربي ري سبتي ري ملكيو برباد وهكذا دلقاتو صلاتي دلقات وهكذا تنسي دام ننتي قرآن خي قرأي يودن ديسي فولا لما سدي قد انتلا جوزة كويودن ديسي قرأي ذكري تيغود جزي نمني واسر رابطة خوته ذكري تيتفوف جزي إسان دفن ذكري تيدابي گرگردو
اتدي بذكريته قرآن خي غري بقى تنو بين استقامة هاي أودي سي تربان تكوف دكانة خيم بنيني دي سي اندلغاتيني يو جاني وخيا مالي نيادان سينجا تربان تكوف صلاة دي سي خيا أكم تهوتي سات كيف قياما أهو ربي خيا ندي سلوكي صلاة كمتين ديس خجا ونجرو أهو ربي ندي سلوكي هيا نافي ربي ورتي والدم نامي سيقاله وهكذا يا جرخين يا هواس خين والبينا دبي غرتي إبادار تروتنا رتي عجبانو سيقاله إبادار رتي عجبانو إثيوبيا نيس مسجد نسيدو أبر إثيوبيا مسجد المجارني مسجد من آمن جار من آمن سيقاله بكما ऐसा मस्जिद अब फिगम बो पाजाजी बीमारी करते फिगरी तनन मजी हमें तो पे पर हमारा बिरामत हो देव मले मस्जिद निसानी दुआ बिदुन शक्ल सिगले कैसाऊ को उम्मीद है सिगले तो पे आगू तो मिथि कैसाऊ को उम्मीद है तगरते मस्जिद निसी दुआ को उम्मीद है तो मस्जिद निसी दुआ तनन मजन्ना अर्रास बोरूस इफ्तानिस हंगर हुई नु कैसे गिर तनन मजन hanga isa masjida guutanitti sigale qoomi biraa deemi ilaale sigale qoomi biraa masjidni si guutu qoomu matanya tana masjida jaarutti number 1 baadiyyaa jawaa masjida qabdi walakin injiran kat salatu injiru salfi takka kha salfi subi bani injirani sigale qoomi tenya bikayyutti masjida ni jaarti khabirati salata يقول خبرات دي رتفي ده ربي وهكذا والبينة أنا قرتين لم تكو قرتين نقول أبا جودن دونجرو يقول مال فناني ميزاني صلاة نبرتي داوني جانسني قرتين ميزاني صلاة نبرتي توا ميزاني صلاة إموك ألفين جبدون صلاة ألفين جبدون صلاة ورخين يسومنا تكو نديس تكو سومنا نديس تكو تراول لي بيلا بريسا بيلا ترى ندين دنياسا ومن يبرا سومنا ندندو صلاة نمبر 1 كين يقول سومنا قرتي نمبر 1 يا أخي صلاة جبادو صلاة دري شهادتين تياني صلاة سيقله قافة صلاة جبيجته سومنا جبيجته سيقله دبين جبدون صلاة شهادتين تياني صلاة استقامة الاستقامة على الصلاة صلاة الرتي رجعي أو وديسي جبادو صلاة الرتي دبيه كله يا سيقله تنافو أمري صلاة جير خير تناف رسولي صلوات ربي السلام عليك آخر قارتي قاف الدنيا الرب تيمو خلاص الصلاة وما ملكت إيمانكم جي صلاة أدرا قبر يسنر كجيرو أدرا جيدو رسولي صلوات ربي السلام عليك سيقله خين يبرين صلاتوني سومنا بر kan salaanne soomana bara ey soomana akkamisan eesaa fiddeet soomana salaatan qabne kan naguma cancala gartee fitti hiitee gartee naga qoonqote nyaadhu firraa qoonqote nyaadhu akkas dubbiin keeysa rabbi ka gartee namani namaa godhu oo rabbiin irraa sitti beete salaataa fi soomana adda baaftee قاله تدي عربني دنتا سادين مال تنونجه تيني بينه ماله قاله عربني فدان صلاتني فدان صومنني مال تنونجه قاله تينياو نديد قومين تينياو نديد تعرفا وديتا تيني متى أفانسي بينه خناو أفانسي ولا تهني متافانسي بينو تداو أفانسي ولان إيجا قومي كذا فاتي كذا مركان عن صلاة تربان كان ديفت باتي فادا بام إيجا بوليسو خينيانو صلاة ين ندم
قال بيارا بات أنا يو ديمتس جدة ديتوس رياض ديتوس مال ديتوس بيودا دلو تما مسجد دقة صلاة زوري في أسري في مالس ترجيس عربا خونيس كوبايا لجرا كوبا متانيات كينيا كوبايا لجرا كينيا جماجة لجرا ترى تك جماجة لفيك ترى تك كوبايا لفيك ترى تك فاتح لفيك ترى تك دراجة لفيك ونتبر نتنول جيس يبر نتنول جيس يبر بليزو ترى جيس خين ترى تك تيك توك أنا كوبايا تيجي رقود دام تيك توك فرده تيجي أنا أفوج رخين يا كسي إن شاء الله ولد ديبنا ولد دفنه أكسي إن شاء الله ربي عمري سناري رئيسو سومناس ربي نور راكي بلو صلاة سلام ناس ربي نور راكي بلو إخلاص ربي نور آخرنو تنافو إن شاء الله أكسي بر فتاة چوغاري بر معلوم بليسو سيقاله أكسيتي ربي سنعمل كيس والله يا أمة خيني من خيني يكون الدون ما وني قرا أجايبة قرتي حرام خنا خيسا يرو يدو بيتا ونتخن مكيفني بياربا خن إندن أبنا كوا مسجد خيس هدو على خنا أدو تنا خيسة تتينيا ويتو كليلي صلاتي أنا ديمو جرو أكنتي موبايل إنوار أجيفتشا ديما خراجرتي شارع إبراهيم خليل يعني خراجرتي نبي الله إبراهيم جتشو سيقله بنامي رود ماري رود يعني قرتي خراتي باس نيمي شارع عمر بن الخطاب شارع فلان شارع خرام قرتي أنبياء باس نيس نيجرا خران يدو خرانو تيرجع لسان سيقله خراجرتي شارع إبراهيم خليل يعني يتقدون كذا كيفتشا ديمو جروان الدو غرانا بلا يسرا مشاو رجيم ما توكو نلال أنا ملال أنا وسيتمان جئت موسى ديمو جرا عمره قريت ديمو جرا أنا جياو جرا أنا شفتي خرا مناية شو قالوا جرا خنا داب مايجي داب بوجي غروا تليفون اسو جرا نما شيخ انوار فكر تو كورر كي داب بوجي يجي لالو ددو شيخ انوار ينجي اي انجي يا ابو نمبر مي بوي كرانا بليس نمني غرين نلا ابو تو بلي شيخا بلي شيخاتي جا شيخا كم كي شيخ انوار جا هاي jarrebon ma kala dura wala do ci dubintu nugalu didde duba hawasni fi khun wallahi garas nyata hawasa ka ummata khaynya kana garte miskina hawasa gana ratin dalagamin hawasni ummata khaynya khun man khaynya khun hawasa gana wala ulama fi shekoti nam to ko ratin dalagin hawasa garte waragadi no marakata bu dawam كزي يا دبيخ مليس لا واسنا مو بادية في شفتي قرتي سلا سلاتو نما دوغاتي مو دبا ميسا أورا دوغاتي مو ربنا وغدو أكسي جرخينيا يدو قرتي ربي سناجالتو جبادا نسيها ولي ونيد آمنو صلاة دي سوربو قرآن كراو ذكري غدو دلغتشو بقى أكا دلغا أردفو نتخان أردفو خلاص نمت ينقسو دلغدو صلاتي قرآن كراي ذكري تيغودي حرام الرافقادو دلغاتي دلغات هنگن دنيان الذين آمنوا وعملوا الصالحات خلاص عملوا الصالحات دلغا غاري دلغاتشون دلغا غاري نماسيناتين غشين دلغين سيغالي نمان صوبين فكا دبين انقسم أكسي بارك الله فيكم وجزاكم الله خير جزاء ولد بنا ورب جيه نجيت السلام عليكم ورحمة الله